السلام عليكم. سبقنا في الفيديوهات السابقة أن تطرقنا لحرفين لا لتر جي لا لتر جي. لا لتر جي لا لتر جي. لا لتر جي elle est très simple. ودرنا قراءة قلنا جي جي أ جا جي أو جو جي إي جي جي أو جو جي إي جي جي أو جو جي أو جو جي وا جوا. هذا مفروغ منه ونظن سهل بزاف. من بعد شفنا لا لتر جي. بون التفصيل اللي راح نمده لحقوني دي ميساج قال لك حنا كاولياء ما نش عارفين نقراوها، ما نش عارفين نقراو لي سيلاب افيك لا لتر جي. دونك ابنائنا الصغار نبداو معاهم بالتمهيد ونكتفي بهذا اللي راه قدامنا. الوغ عندي لو جي جي او je J G et G. Donc avec le I et le E, je garde le son ou là j'obtiens le son je J G. هنا عندي E تنطق E je jo joie et Jean. نعاود دونك عندي je j j'ai je jo joie Jean. دونك عندي لا لتر جي تنطق نقدروا نتحصلوا على لو سون جو كيما نقدروا نتحصلوا على لو سون ج. الوغ هنا عندي مختلف القراءات اللي نتحصل بهم على لو سون جو. باش نرجع للسؤال الاولياء راني ناكد ونقول لكم الاولياء اللي بعثوا لي. دونك نعاودوا نراجعوا الدرس. Voilà. Alors, le G et le A nous donnent le son ga. G-O, go. G-U, gu. Ga, go, gu. Ga, comment? Ga comme garçon. Go comme gorille. Gorilla. Gu comme légume. Donc, ga, go, gu. هادو اللي شفناهم هنايا. Ga, go, gu. Alors, quand c'est suivi par un E كيما هنايا عندي B-A-G-U-E هنا ننطق باغ. ما نقولش باغو. باغ خاتم. هنا عندي ليغوم. هنا عندي باغ. فاغ موجة. باردون مالهاش واضحة. دونك ليغوم هنا جي او ليغوم خضر. هنا عندي جي او او باغ خاتم. فاغ موجة. جي اي تنطق جي يولي عندي لو سون جي. الوغ جي اي يولي عندي لو سون جي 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 اي جي. دونك هنايا كي يكون عندي لو جي لو اي اسمع لو سون جي. باغ اكزومبل جيراف جيراف. كي نكون حابه مع لو اي نتحصل على لو سون ج. واش نعمل؟ نزيد لو او ميليو. باغ اكزومبل جيتار عندي لو اي اضفت لو او ميليو نتحصل على لو سون جي. دونك هنا عندي جي هنا عندي جي. شوفوا الاختلاف. جي اي جي او اي. هنا جيتار وهنا جيراف. جيراف جيتار. زيدوا نواصلوا. Alors, le G et le E nous donnent le son J كذلك. genou genou. كي نكون حابة بلو E ونتحصل على le son G toujours j'ajoute le U. vague موجة. vague موجة. باغ اكزومبل هنا راني دايرت لكم غيدون الغيدون تاع الفيلو. غيتار هنا بور لو اي. الوغ هادو هما الحالات. دونك عندي جي ا غا دينا مثلا garçon. جي او غو دينا مثال غوري. جي او légume gu. Donc ga go gu. Je je
GI J كي يكون عندي GUE تنطق G نعاود نرجع لو سون G vague موجة باغ خاتم GI girafe كي نكون حابة نتحصل لو سون G ترجع عندي GUI guitare فوالا. كاين حالة واحدة أخرى الوغ هنايا عندي كيما شفنا في الكتاب توجور في الصفحة 66 تلاحظوا هنايا عندنا جو هادي تنطق جو. Alors quand on a un G et un O c'est go. Quand on veut avoir le son J نديرو le E au milieu ترجع جو. Alors la même chose راها في الكتاب دونك عندنا هنايا c'est gua. كي نحب نتحصل على le son J واش نضيف au milieu le E دونك هنا تولي joie. La dernière هنايا راها في الكتاب هادي هنا c'est Jean هنا c'est gant. C'est pas la même chose. نفس الشيء مع le I. Donc هنا c'est gant. Quand on ajoute le I au milieu ترجع Gion. Gion, c'est un autre son. Par exemple, région, منطقة. راني نسرع باش ما نطولش عليكم في الفيديوهات. راني عارفة بلي لحقني انتقادات كثيرة طولت علينا اكسيتيرا دونك جيساي دو فير دو مون ميو. كاين حالة أخرى لو جي et le N. Le G suivi du N عنده نطق خاص. Alors هنا عندي montagne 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 جبل champignon champignon. Donc هنا le son يتغير quand le G est suivi d'un N. Montagne ni champignon. Donc j'espère راها واضحة. GA ga, GO go, GU gu, GE je, GI J. Quand il y a un U entre le G et le E, نعاود نرجع le son. Quand il y a un U entre le G et le U, نعاود نرجع le son G. Quand il y a un U entre le G et le I, نعاود نرجع le son G. Donc, la lettre G se prononce J, تعطيني le son J, ou là تعطيني le son G. Guitare, légumes, vague, كيما نقدر نتحصل على J, girafe, genou, etc. نتمنى يكون واضح. بالتوفيق.